تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 628. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 628 تکنوازان.